سرودی بلوچستان گشتک گنجئی سرکاری رویہ بلوچستان کو بعض افسوسناکین مدن وزیر جارہ پد ہم پی پی ایل حکام پش کپتگی واجبات ادا کنگان ایک پنچ پد در 20 کے مدن وزیر کپانی ہچ اہمیت آئی فائنینشیل ٹیم میں گرانیز گنجئی وزیر کدانہ مدن وزیر گپا سنجیدگی چے نگوری سر وزیر بلوچستان گشتک ماوتی زارشانی ریکارڈ کتگین دین طرح ہموتی مالو کی واسطہ کرندے زارشانی نیم گاور رویں تیسری سرودی بلوچستان ڈاکٹر مالک بلوچہ گشتک بلوچستان کس کی جان و مال تحفظ نے نہ کہ بلوچستان سرکار نام چیزیں آئیے گشتک بجنے کا پیشنٹ کے بلوچستان میرٹ سرانہ بلکہ دادا لکھا پوست بابوگان کوئٹہ آئیدہ چکانی و سر میلا سنبائنہ گتک جتا جتائیں جولہاں گوشت زاگوتی بالا دھاوا شود کنگان کلفی مٹائی آئس کریم زاگ گوشتا چھے گیشہ میں چھی رنگو دس گھٹو پسند کنان کوئٹہ اہم منشیات آدھی مردم جتا جتائیں جہاں چھے قربانی گوشت یک جاگنگاہن او اہم بہا کنگان گیشتر بازور اتل مالکان کے ارزانی نیادہ اے گوشتا باکنان او اینے گوشت پدا مارکیٹ زندگ بند ایگا پم کنفرم نہیں کہ ایک گوشت کے منشیات آدھی باگنگان اے حلال دلوتے گند کے نام الیکشن کمیشن پاکستان اگیشن کاری 2026 انتخابی نشان الرٹ کرنے کی واسطہ درخواستانی لوٹ کتاگ الیکشن کمیشن آف پاکستان جاج تک کہ سیاسی گلانی مختلف کنگ انتخابی نشان واسطہ درخواست جمع کرنے بیبان پاکستان و آئی ایم ایف نیامہ کال بند ترجم بودتا پاکستان و آئی ایم ایف نیامہ $100 استقبائی کال بند طے بودتا ایک کال بند دیر دا آئی ایم ایف ایگزیکٹو بورڈ اسٹاف لیول معاہدہ منظوری رند او ایگزیکٹو بورڈ دیوان جولائی نیامہ بھی آئی ایم ایف اگو کال بند پاکستان دریدہ دائیدیاں بار کم کند او کال بند آچے چاگردی شعبہ واسطہ فنڈ فرامی گہتر بھی معاہدہ آچے پاکستان ٹیکسانی آمد گیش کنک کمک رسی کراچی پریس کلب باؤ آئی صاحب نیزنگ پرسنٹ بلوچ یکجہتی کمیٹی چیر دستیا ہید حولی روچہ پیدل روان کو زارشانی کنک بوتا اے زارشانی ہارٹ کونسل چی بنداد بوتا پریس کلبا حاصر بوتا اے زارشانی سرجمی میٹنگ پرسنٹ ساوار ڈاکٹر دین محمد بلوچہ 14 سال بندی جہاں سرجم بوتا بھلے ہنگتائی بازیابی ممکن جوڑنا بوتا مدن وزیر شہباز شریف گشتک آئی ایم ایف کو کال بندے ہوا تاہمی چو اذانے کے وزیر پینیٹر اسحاق ڈار و آئی ٹیم اشرف روز جوہد کتا امی حسابہ دری کارانی وزیر بلاول بھٹو زرداریہ جوانے وڑیا سفارت کاری کتا ہو میں جوہد و کوشستان آبید پاک فوجی سپا سالار جنرل حاسم منیرہ سعودی عرب و یو اے یا سوان دیگی واسطہ باز کلیدی کردار ادا کتا پاکستان تحریک انصاف پی ٹی آئی راشنہ مادر گشتک عالمی مالیاتی فنڈ آئی ایم ایف کو اے معاہدہ الیکشن دا پاکستان معیشت دیوالیہ بوگا چھ داشتکان بلے معاشی چیلنج کم نباں آیا اے ہم گشتک آئی ایم ایف پروگرام یک سال واسطہ منجمد کنک کے پی ڈی ایم معیشت باز تاوان داتا مسلمان وتی مقدس کتاب بے حرمتی کدی برداشت نہ کن قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف سویڈنا قرآن شریف بے حرمتی شدید مذمت کنانا گشتک مسلمان وتی مقدس کتاب بے حرمتی برداشت نہ کن او اے ویلا چے ارب مسلمان جذبات مجروح گشتک مدن وزیر شہباز شریف گشتک چینہ پاکستان ڈیفالٹ بوگاچے رکھیں تاگ اوے دیگے دوست ملکہ ہم پاکستانہ گرانے ساتھا کمک کتا 2018 پاکستان دیمروی کنگا بتا بلے پدا بدترین دہندلی وسیلہ عمران نیازی مسلط کنگ بتا تیسری کی صدر آصف علی زرداری نے ماچے سندھ شہر لاڑکانہ دادو شہداد کوٹ و کمبر بعد نمگا لینے بندشی نوٹس برتا آصف علی زرداری وزیر توانائی سندھ کڈنی دا ترکیب انجائی سیکیٹی پاورا گوز گفتا رابطہ کنک دیوی لاڑکانہ آوار سرجمی حسر مندید اللہ بیتا لین بحال کنک دیوی
मदन वदी शहबाज शरीफ गोश्तक IMF बादी माहचे गपुत्रान चलगा बुता IMF जुआन एलदारिया गपुत्रान बुगा बुता मदरुस के सियासी गलावती सरमायादार सराजतक दा के पाकिस्तान डिफॉल्ट मगा मदन वदी गोश्तक MD IMF गोश्तक मा नालूटेन की पाकिस्तान डिफॉल्ट दी मदन वदी शहबाज शरीफ हैप्पी ओरेंजरे हफ्सरा वरना पाक फौज बराबर तनख्वाह देगी जार जता वस्तगी रोचा पारा चनारे तरुताब मुआ हैप्पी ओरेंजरे दस्तियाँ छीर किताब मदन वदी शहबाज शरीफ वतन हिफाजत सरा मामूर जवाना दिल बड्डी दाता गुंजे वजीर खुर्शी शाह गोश्तक में जवाद कोशिश कमीशन की बिलावल भुट्टो जरदारी मदन वजीर जोड़ दी रासान ग्राम उत्तरान कनाना खुर्शी शाह गोश्तक पीपल्स पार्टी वती तीरे निशान आगुन की चिनकारियाँ बार दूरी उमा जौत कने दोमी पार्टियाँ आगू एडजस्टमेंट कने शहबाज शरीफ सरकार IMF पे लूटानी रिदा पेट्रोल सरा लीवी टैक्स पंच कलदार की लीटर सरगेशी कुता मुंशूनी रिदा IMF पे कॉल बंदे सबबा सरकार शतानी सरा शत मनगाएं पेट्रोल सरा डेवलपमेंट लीवी नु पंजा कलदार जहा पंजा पंच कलदार दूरबी हाइस ईट डीजल सरा डेवलपमेंट लीविया गेशी कनक नबुता हमा पंजा कलदार 3 लीटर वसूल कनक बुगाएं बुंजाई सरकार द्राज जिन कोशिकता पद IMF स्टाफ लेवल कॉल बंद सरजम बुता